نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. بابا دے بلند نو ہاتھ بلند کر کے نعرہ حیدری، حسینیات، یزیدیات، آل محمد دے دشمن تے لعنات، پاک امام زمانہ سرکار دے دشمن تے لعنات. بارے دیگر بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. مولا تھوڑے مقدس مقام تے ٹر رہے قبول فرماوے. پاک حسین دی اماں میرے بھائی دا پور خلوص اہتمام، بارواں شہنشاہ سخی اپنی جد دی مکان قبول فرماوے. جتنے مظلوم کربلا دے عزادار مولا کو رومن والے مقدس مقام تے تشریف گھن آئے ہو، مولا تو کو اپنے دکھاں تو امان دے وے. آخری دعا مالکا ان ذکر دا صدقہ سارے وارث دا جلدی ظہور فرما. عزاداراں واسطے ہر مجلس عزا، ہر ماتمداری، ہر عزاداری واجب سمجھ کے دعا مالکا ان ذکر دا واسطہ ہی جڑے سارا دی بہ کروندن، ان عزاداراں کو ایک دفعہ ہو جا ضرور لکھا، جت لتھ ہے اتھ کٹھا نہیں، جت کٹھ ہے اتھا دفن نہیں. اکبر دا بابا مالکہ ساریاں کو بادشاہ حسین نے زیارت تو مشرف ہے، اجازت میں نوکری پاک شروع کر لوں. بسم اللہ ابن الحسن صلوات علیہ والا ابائی فی اجساؤت وفی کل سا سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ويل الحتى تسكنه فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب اکشو کربی و کربل مومنین بے حق آخی کال حسین یا ادرکنی فی سبیل اللہ. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. سیدہ دا جائے کبر کیا وچ اسا پا لیا میں سیدہ یقین ہے جیڑے ذکر تے آنے نو صرف رومن واسطے آنے. میں تھوڑا جہا دکھ حسنین بھائی اوندا پڑھدا جند لہن نال مظلوم دی اکھی دی بلائی مکھ گئی او کرن جوانیاں مانے مدینے دا شاعر مولا باقر دا زخمی بابا
سامنے او آکھنا ہے جے اکبر زین تو اوکھے لایا غریب راج رو نائے بھراد قاتل دے پاس دے کیا دے جے کبر کیاں وچ اساں پا لیا بد نظراں تو بچوا کے سیدہ دے ظالماں میں چہلی گھر ویران کتائی اکو سانگ دے نال لا صدقے صدقے تھی ماں صدقے تھی نو کرن جوانی امان بڑی روحانیاں تے مجلس ایمے حق بڑھن دے روان دا میں نو کر جوانی امان جے کون برکیاں وچ اساں پا لیا بد نظراں تو بچوا کے سیدہ دے میں چالی گھر ویران کتائی اوکو سانگ دے نال لا کے سیدہ ہت بد کھنا رو دے سر بیٹھے ہو الطاف بھائی حسین دے سونے بچنے دا دکھ یار بندے دا دلا دے جو میں رواں لیکن ہائے ضرور کرے ستر بنگوں کی پیا پر دا باکر دا زخمی بابا دا کھڑے تسا شام تئیں جشن منائے بیمار کو خون روا کے روئے دی کیڑی گال ہے سیدہ دے کیا ملی ای چھتری شہرا وچواں میں دی ماں دا میات میات ترلا صدکے نو کرن بابا نو کرن جوانیاں من میں نو کرن جوانیاں من کیا ملی ای چھتری شہرا وچواں میں دی ماں دا میات مولا ہے قبول فرماوی ایویں حق بندا ہے غریب دے دکھ وچ رون دا راضیاں تڑا اتنے رو پونا ہک لٹی سین دے اسرا تے اسنا این بھئی مجلس اک بڑی روحانیت تے سیدہ میرا دل آدا ہے میں نوکرا جوانیا مانے ادیا گال والا پڑ جے کو برکیاں وچ اساں پا لیا بادن جائے کون برکیاں ویچاسا پا لیا تے باد نظراں تو بچوا کے سیدہ دے میرا چالی گھر ویران کتائی اوکو سانگ دے نال لاک سارے حسین دے آزادار رون دے بیٹھے سیدہ راضیاں اکبر دی جوانی کو روندا بیٹھے شالا اپنی اولاد دے دکھ وچ نہ رویں میں سید دعا کیتی وے نا علما دے درمیان کھڑا گھر ذکر تے آئے میں سید تیری اکھ دے زامے نا روایت الا دے سات دین نو دین یا 17 نی اے حرامی مہمان رہ میرے مولا دا 17 نی گزرن تو بعد دی آواز اے مولا میں کوئی اجازت دیو میں گھر وے نا ہن سر چا میں سید تیری اکھ دے زامے نا جنے اجازت منگیے باکر دا زخمی بابا باندھا باندھا زمین تے بہ گئے دوے اثر تیرا کیا دا بیٹھا ظالما تے دا نیزا کر برباد گیا صدقے تے دا نیزا کر برباد گیا ہائی وسدا گھر سیدا دا سیدا دا میں جگر دے زخم دے ہاتھ رکھ کے پد کیتا اے شام دے صدقے تھی وا میں جگر دے زخم دے ہاتھ رکھ کے پند کی تے شام دے رالا سیدہ دے تے سمجھیو سی کو یاد نہیں او نو لکھ وچ ٹرنا مادا اے سوچ کے آیا ہے ہن بھول گیا او سی تے سجاد کو قتل صدقے تھیو مولا انہاں دے مکھان قبول فرما انشاءاللہ کئی دکھ وچ نہ رووے نہ زدار میں سید دی دعا اے مقصد ہوندا ہی کھنج دا وڑنا ہی کھنج آ گئی دو مصرے نوے دے میں دے اس دی نوکری ہو گئی امام زمانے راضی 14 راضی بانی راضی اے اجازت ایک دکھ بھی سناواں چا اکبر دے براد قاتل کو غریب امام مدینے شہر تو بہر پچامڑ واسطے آئے تو جگر تے ہاتھ رکھ اینوے چھسنین بھائی آل محمد کریم کتنے ہیں وہ میں صدقے تھی وہاں ایک اچھی ہے ہر حسین دا زادار روپو سی میں ایک جڑا بھراد قاتل کو بچامڑ واسطے غریب امام بہر ہے نا
ਫਿਰਾਂ ਦੇ ਕਾਤਲ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਗਰੀਬ ਇਮਾਮ ਵਹਿਣ ਕੀਤਾ, ਮਦੀਨਾ ਹੱਲਣ ਲੱਗਾ। ਰੋਂਦਾ ਖੜੇ ਗਰੀਬ ਇਮਾਮ ਰੋਂਦਾ ਖੜੇ ਤੇ ਆਦਾ ਖੜੇ, ਐ ਹਸੀਨ ਸਜਾਦ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਅਮਾ ਨਿਭਾ ਮਹਿਮਾਨ ਜੋ ਹੈ, ਲੋਕਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਹਿਰਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਅਮਾਨ ਨਿਭਾ ਮਹਿ ਸਰਚਾ, ਉਹ ਤੈਨੇ ਜ਼ਾ ਮਾਰੇ ਅਕਬਰ ਕੋ ਮਹਿਮਾਨ ਜੋ ਹੈ, ਸਦਕੇ ਲੋਕਰ ਹਿਰਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਅਮਾ ਸਦਕੇ ਤੀਵਾ, ਇਵੇਂ ਤਾਂ ਹੱਕ ਬਣਦਾ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਕਰੋ ਬਣਦਾ, ਉਹ ਤੈਨੇ ਜ਼ਾਮਾ ਰਹੇ ਅਕਬਰ ਕੋ ਸਦਕੇ ਕੋ ਤੇ ਕੁਆ ਖਾ ਕਿਆ ਮਹਿਮਾਨ ਜੋ ਹੈ ਸਦਕੇ ਤੀਵਾ। ਸਫਦਰ ਭਾਈ ਲੂ ਮਿਸਰੇ ਪੜਨੇ ਨੇ ਗੁਰਬਤ ਦੇ ਬਾਈ ਜਾਨ ਬਹੁ ਦੁਖਿਆ ਸਤਰਾ ਅੱਖ ਜਾਣੇ ਸ਼ਾਮ ਦੀ ਲੁੱਟ ਵੀ ਸਹਿਣ ਜਾਣੇ ਦਸੇਨਾ ਜੋ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਸਦਕੇ ਤੀਵਾ ਪੁੱਤਰ ਦੇ ਕਾਤਲ ਨਾਲ ਪਹਿਲੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਹੈ, ਤੂੰ ਆਇਆ ਰੋਵਣ ਵਾਸਤੇ ਬੈਠਾ ਹੈ, ਮੈਂ ਤੇ ਕੋ ਪਹਿਲੇ ਆਖਾ ਹੈ ਕੱਚੀਏ ਇਹਦੇ ਚ ਮੈਂ ਤੇ ਕੋ ਕਰੀਮੀ ਦੱਸੇ ਸਾ ਜੋ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਕਰੀਮ ਕਿਤਨੇ ਹਨ। ਸੈਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਜਦ ਮਸਲਾ ਦੇ ਬਚੜੇ ਕੋ ਤੈ ਤ੍ਰੈ ਦੀ ਦਾ ਪਿਆਸਾ ਮਾਰੀ ਆਏ, ਸਦਕੇ ਸਦਕੇ ਸਰ ਚਾ ਬਤੂਲ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮਾਰ ਹੇ ਉਹ ਤੇ ਕੀ ਤੇ ਪਾਣੀ ਭੇਜਿਆ ਹੈ, ਹਾਏ ਹਾਏ ਬਾਬਾ ਜਦ ਮਸਲਾ ਦੇ ਬਚੜੇ ਕੋ ਤੈ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਕੋ ਬਹੁ ਰੋ ਗਿਦਈ ਸੈਯਦਾਂ ਹੱਥ ਬਦੀ ਕਰਾਂ ਇੱਕ ਸੱਤਰ ਵਾਸਤੇ ਅਲਤਾਫ ਭਾਈ ਹਸਨੈਨ ਭਾਈ ਸਾਡੇ ਦੂਰ ਦੇ ਮਹਿਮਾਨ ਹਨ ਭਾਈ ਜਾਨ, ਇੱਕ ਸੱਤਰ ਵਾਸਤੇ ਮੈਂ ਨੋਆ ਸ਼ੁਰੂ ਕਰਕੇ ਆਇਆ, ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਮੇਰੀ ਪਿੰਨੀ ਹੋਈ ਖੈਰਾਤ ਏ ਹੁਸੈਨ ਦੇ ਅਕਬਰ ਕੋ ਰੋਵਣ ਆਇਆ, ਮੈਂ ਸੈਯਦ ਤੇਰੀ ਅੱਖ ਦਾ ਜ਼ਾਮੇਨਾ ਦੂਜਾ ਪੈਗਾਮ ਬਾਕਰ ਦੇ ਜ਼ਖਮੀ ਬਾਬੇ ਭਿਰਾ ਦੇ ਕਾਤਲ ਕੋ ਕਿਹੜਾ ਦਿੱਤਾ ਏ, ਅਕਬਰ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਆਖੀਆ ਏ ਤੂੰ ਜਿਤਨਾ ਚਾਹਦਾ ਏ ਥੇ ਟਿਕ ਪੋ, ਸਦਕੇ ਲੋਕਰ ਆਖੀਆ ਏ ਲੋਕਰ ਬਾਬਾ ਲੋਕਰ ਮੌਲਾ ਤੇਰੇ ਆਸੂ ਕਬੂਲ ਕਰ।